السلام عليكم ورحمة الله وبركاته. حلوكم سهم المتطورة 21/20. سهم المتطورة أغلق اليوم بانخفاض يا أخوان عند 24.78 هللة. السهم يا أخوان كون لقاء في المنطقة هذه، أعطانا بوادر ارتداد وبعدين السهم هبط. طيب الآن وين دعمنا؟ الآن عندنا دعم يا أخوان القاع اللي ارتدينا منه اللي هو 24.54 هللة، لا يكسر لي المنطقة هذه. لو السهم هبط وكسر المنطقة هذه مزيد من الضغط. طيب وين أهدافنا في حال الارتداد؟ هدفك الآن في حال الارتداد أول هدف راح يكون 26.5 هلالات، نخترق بإذن الله راح يكون عندنا إغلاق الفجوة تقريبا عند 27.50، بعد بإذن الله راح يكون عندنا القمة عند 29.70 هللة. هذه أهدافك. طيب هل السهم سلبي ولا إيجابي؟ السهم يا أخوان لا يزال سلبي، ما أعطانا أي بوادر إيجابية حقيقية. متى ندخل إيجابية؟ ندخل إيجابية فوق 27.50 هللة. أتمنى لكم كل التوفيق ودمتم بخير.